چاچا جی، بندہ ہک پٹرول گھنݨ ڳئے، ݙٹھے ہی اوکوں؟ اے پٹرول گھنݨ واسطے ٹپے کوں بوتل چائی ودا، ݙٹھے ہی؟ بندہ یار رستے کوڑ لا ڳیا میکوں۔ آکھے سی پٹرول میرا ڳیا مک۔ چاچا فرصت تے ودا ہے؟ کیویں چائی ودا ہے؟ موٹر سائیکل تے؟ پٹرول دی گھٹی میکوں ݙے چا، میرا پٹرول مک ڳئے۔ یار۔ ارے اپݨا پورا نہیں تھیندا۔ او میاں کتھائیں اساں کمیں آ ویسوں، ݙے چا ایہو پٹرول۔ 2 گھنٹے تھی ڳئے میں گھیلی ودا موٹر سائیکل کوں دھپ دے اتے۔ لالا خیر ہے، سویر دا میں تیکوں ݙٹھے توں ٹردا ودیں۔ اے لالا پٹرول مک ڳئے، پٹرول۔ تیل مک ڳئے؟ ادا رکدا ہی کوئی نہیں پیا سروں۔ جیکوں ہتھ کھڑا کرے نا ویندن پئے۔ اچھا۔ ݙو بندے رکے نا، میں کہ میکوں گھیلی ڄلو، انہاں آکھیا لالا پٹرول مہنگا ہے۔ 200 دا پٹرول پویندے ہاسے، 200 دا آندے ویندے ہاسے۔ اچھا۔ 400 دا پٹرول پوائم، 400 دا، ادھا رستہ کھڑ ڳئی ہے گݙی۔ کیا کراں میں، ہیں واسطے کاکا چھکی ودا میں۔ تے توں پوا گھن آ۔ یار، اے جنگل ہے، ایݙے ݙیکھاں یکی ریت تے ٹٻے ہن، اتھاں تیکوں سارے ٹٻے نظردے پئن۔ تیکوں کتھائیں پمپ نظردا پئے؟ میکوں پہلے اے ݙس۔ پچھوں ہک پمپ کھڑا تے ہئی۔ لالا ٻہوں دور کھڑے۔ اگر میں ویساں نا پچھتے، ہاں۔ ولا اوہو تلا سفر میں اڳتے کر ویساں۔ اچھا۔ ہیں وجہ کنے میں ولا ایویں چھکی پیاں ایکوں۔ کوئی کھڑدا نہیں پیا، توں رکیندا ودیں، چلو کوئی تیکوں گھیلی ونڄے ہا۔ لالا اوکھا دور ہے، کوئی نہیں کھڑدا، سارے کھل کھل کے ویندن پئے۔ سمجھ نہیں آندی، اوکھا سمجھ نہیں آندی عوام دی ݙیکھ۔ اوئے ہوئے ہوئے۔ زکاٹے ہن، زکاٹے۔ اتنی دھپ ہے، گرمی ہے، اللہ دا بندہ بیمار تھی ویسیں۔ توں ایویں کر، توں ٻہہ چھاں تے، توں ودیں تھکا۔ میں پٹرول بوتل اچ گھن کے تیکوں آن ݙینا۔ تیݙی مہربانی یار، ایہو بھلا کر میرے نال۔ ہاں، ٻاہویں سہی، ولا میں تیکوں ڳولاں ودا۔ میں ولا اتھوں کیوں درخت سرخت ہن کتھے چھاں ہے؟ جی ہاں، جی ہاں، ایݙو نال درخت ہن اڳوں۔ اچھا۔ ولا میں چھاں تے کتھے ٻہناں۔ جی ہاں۔ ول پٹرول گھدی آ ولا ہے۔ ٹھیک ہے۔ تیݙی مہربانی یار۔ ہݨے آیا۔ ہاں، ٹھیک ہے یار۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ وݙی گرمی ہے، وݙی گرمی ہے۔ اتھے ٻاہناں چھاں تے سہی کڈھداں۔ حالانکہ سک ڳئے، تریہہ کنے مرداں۔ نلکا ہی کتھوں نہیں نظردا، پتہ نہیں میں ریگستان دے علاقے چ آ ڳیاں، پتہ نہیں میں کتھاں آ ڳیاں۔ بس اتھاں ہی انتظار کرے نا، اللہ کریسی جلدی آ ویسی۔ Oh, no, no, no. Motor cycle ہی تپیا ودے اوئے۔ تلے ٻاہناں۔ یار، اتنا ٹائم تھی ڳئے، 2 گھنٹے تھی ڳئے میکوں ٻیٹھے، میکوں لڳدے کوئی للو لا ڳئے میکوں۔ چنڳا بھلا میں ٹردا وینا ہامی، ہݨ تک میں پمپ تے پہنچ ڳیا ہاں۔ اچھا، 10، 15 منٹ ٻیا ݙیکھ گھندا۔ وݙا ٹائم تھی ڳئے یار، ایسا دور آ ڳئے، او میکوں کہیں دھکا نہیں لایا تے او پٹرول گھن تے ݙیندے۔ مشکل ہے، اے نہیں آندا۔ اے اتھے جنگل بلا ہے، رات دا اتھائیں میکوں کشا کھا نہ ونڄے۔ ہوں کنے بہتر ہے میں نکل ونڄاں، آہستہ آہستہ چھک کے ٹر پواں۔ تھوڑی سک ڳن پاݨی کنے، تریہہ کنے مرداں۔ سفر کرنا پئے، اللہ مالک ہے۔ ݙس، اے جیہاں لوک ہی ودن تھئے۔ پر نہ گھن تے ݙیوݨا ہی، نہ گھن تے ݙیویں ہا۔ توں ڄݨو جولو تپا ہے۔ 3 گھنٹے تھی ڳئے پورے۔ اے، چل یار، ہݨ مسے موٹر سائیکل ہی ٹھر ڳئی ہے، چھاں تے جو کھڑی رہ ڳئی ہے۔ آپے ݙٹھا ویسی، آپے پیدل سفر مرے نا۔ کہیں ویلے تاں میں پہنچ ویساں پمپ دے اتے۔ السلام علیکم۔ چاچا جی، بندہ ہک پٹرول گھنݨ ڳئے، ݙٹھے ہی اوکوں؟ پٹرول گھنݨ واسطے ٹپے کوں بوتل چاہیے ودا، ݙٹھے ہی؟ پاݨی پلا ساکوں۔ پاݨی پلا تے ودے بیہوش تھئے۔ 2 گھنٹے میں دھپ تے پیا رہ ڳیا۔ بندہ میکوں لڳدے کوئی ٹھڳ باز ہئی، کوڑ مار ڳئے۔ چاچا فرصت تے ودا ہے؟ کیویں چائی ودا ہے؟ موٹر سائیکل تے؟ پٹرول ہے پیا یا ساری طرح دھکے لائی ودا ہے؟ اے بوتل پٹرول رکھی ودا ہے۔ یار، اے پٹرول میکوں ݙے جا، میرا موقع ہے۔ یار، اپݨا پورا نہیں تھیندا۔ او میاں، کتھائیں اساں کمیں آ ویسوں، ݙے چا ایہو پٹرول۔ 2 گھنٹے تھی ڳئے میں گھیلی ودا موٹر سائیکل کوں دھپ دے اتے۔ آپ کو اوکھے ملے۔ او ہک بندہ میکوں للو لا کے بھڄ ڳئے، اوں آکھے توں میں پٹرول گھدی آواں، ولا نہیں ولیا۔ اچھا، اے گھن یار، کوئی ڳالھ نہیں۔ ایݙو پمپ چوکھا پرے ہے؟ چنڳا بھلا دور ہے یار۔ حالی دور ہے؟ اے تسلی تاں ݙیویں، آکھیا نال ہے۔ ہاں لالا، پٹرول ہے۔ ملدا نہ، اللہ دا بندہ ہے، 100 روپے دا گھن کے آیا میں، چوکھا ہے۔ اے لالا، اے گھن۔ والا ہے۔ جی ہاں۔ میں تاں آکھے رل ڳئے، سویر دا میکوں اتھاں ٻلہا کے ڳئے جنگل دے وچ، اللہ دا بندہ۔ یار، اساں پاکستانی ہیں، اساں کوڑ نہیں مریندے۔ اتھاؤں گھنݨ ڳیا میں یا انڈیا دے بارڈر تے ڳیا میں؟ چلو۔ چلو، تیری مہربانی یار، گھن آئے بس۔ مظفر گڑھ جو گھن کے آیا۔ میں کلفی والے کوں آکھیا، میں کہ پٹرول ݙے چا، ہیں میکوں نہیں ݙتا۔ یار، تیرے نال وعدہ کیتا ہی نا، تیکوں اے پٹرول آن گھن کے آن ݙتے۔ تیݙے بوتل رکھی کھڑا ہئی، چلو کئی ایسی چا پیٹے دے وچ۔ چلو، تیݙی مہربانی سی، گھن آئے۔ لالا، مہنگا جو ہے، کون ݙیندے؟ ہک گٹی کوئی نہیں ݙیندا۔ اے ہݨ چوکھے دا گھن آئے؟ اے 100 روپے دا گھن آیا۔ ایہو؟ جی ہاں۔ اڳے تاں ایہو پتہ ہائی۔ جی ہاں، جی ہاں۔ 220 روپے the litre ہے، 100 دا چوکھا سی۔ ہاں، اے ڳالھ تیری ٹھیک ہے۔ ٹھیک ہے ہݨ، میں ہݨ ویندا پیاں۔